أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل على اللهم محمد وعلى صل محمد على وعلى آل محمد وجل فرجه. السلام عليكم ورحمة الله وبركاته. وعلیکم السلام وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. خوب هستید همه شما دوستان و عزیزان؟ بله من خوب هستم. شما خوب هست؟ شما خوب هستید؟ من خوب هستم. خانواده شما خوب هستند؟ بله بله خانواده شما چه خوب هستند. عصر شما بخیر. عصر شما هم بخیر. عصر شما بخیر. انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشاءالله شما وقت زندگی آرامی داشته باشید. سلامت باشید. خوب خانواده شما خوب هستند؟ بله آنها خوب هستند. خانواده چه خبر؟ آنها هم خوب هستند. خب شما چند تا برادر دارید؟ من یک برادر دارم. شما چند برادر دارید؟ من 3 تا برادر دارم. پدر شما چه کاره است؟ پدرم شما چه کار؟ پدرم کارمند است. خب شما اهل کجا هستی؟ من اهل شکار هستم. شما اهل کجا هستی؟ من اهل امروهه هستم. برادر شما کجا زندگی میکند؟ برادر من زندگی میکنم. برادر شما کجا کار زندگی؟ برادرم در امروهه زندگی میکنند. خب شما طلبه هستی؟ بله من طلبه هستم. شما معلم هستی؟ بله من معلم هستم. طلبه چه دارد؟ طلبه کتاب دارد. معلم دارد. معلم ماهیک دارد. چه کسی مداد دارد؟ طلبه مداد دارد. مداد برای چیست؟ مداد برای نوشتن است. ماژیک برای نوشتن است. چه چیزی برای نشستن است؟ تخت برای نشستن است. بستنی برای خوردن است. خب انار کجاست؟ انار کجاست؟ سیب در یخچال است. چند تا سیب در یخچال است؟ دو تا سیب در است. 3 تا. چند تا سیب در یخچال است؟ 3 تا سیب در یخچال است. خب چه چیزی روی میز است؟ کاغذ روی میز است. زیر میز. باپو چه چیزی؟ چه چیزی زیر میز است؟ دمپایی زیر تخت است. دمپایی زیر تخت است. خب شما بفرمایید کتاب برای چیست؟ کتاب برای خواندن است. کتاب برای خواندن است. خودکار برای نوشتن است. کتاب مال کیست؟ کتاب که مال ماجیک کیست؟ ماجیک مال من است. چه چیزی مال برادر شما است؟ کتاب مال برادر شما. کتاب مال برادر من است. چه چیزی مال؟ برادر شما. خودکار مال برادرم است. ولی خواهر شما چه دوست دارد؟ خواهرم تو بریانی دوست دارد. چه کسی بستنی دوست دارد؟ مادر من بستنی دوست دارد. مادرم بستنی دوست دارد. مادرم بستنی دوست دارد. مادرم بستنی دوست دارد. خب شما چه میخوانی؟ من قرآن میخوانم. شما چه میخوانی؟ من درس میخوانم. چه کسی دعا میخواند؟
برادر برادرم تو اپان ما پدرم روزنامه میخواند. پدرم روزنامه میخواند. بله خیلی خوب. ببخشید شما چه میخوری؟ بستنی بریانی میخورم. من قرمه میخورم. بله بله. شما کجا میروی؟ من بازار میروم. کجا می‌روی؟ من پارک میروم. چه کسی دانشگاه میرود؟ برادرم دانشگاه میروم. پدر شما با چه چیزی بازار میرود؟ پدرم با ماشی بازار میروم. پدرم پیاده بازار میرود. خوب مادر شما با چه کسی بازار میروی؟ من با ماشی بازار میروم. من با ماشین بازار میروم. خب شما چند شنبه بازار میروی؟ من دوشنبه بازار میروم. شنبه بازار میروم. من جمعه بازار میروم. چه کسی یک شنبه بازار میرود؟ دوست من یک شنبه بازار میروم. میرود. دوستم یک شنبه بازار میرود. بله خیلی خوب. شما بفرمایید شما چند شنبه بریانی میخوری؟ من سه شنبه بریانی میخورم. من بریانی نمیخورم. خب شما بفرمایید شما چه میپوشی؟ من پیراهن پوشم. من پیراهن میپوشم. شما لباس چه رنگی میپوشی؟ من لباس رنگی میپوشم. من لباس سفید میپوشم. خب برادرم لباس سفید دوست دارد. برادر شما لباس چه رنگی دوست دارد؟ برادرم لباس سفید رنگی پوشد. دوست دارد. بله. برادرم متوجه هستید یا نه؟ خیلی خوب. شما بفرمایید دیروز چند شنبه بود؟ دیروز سه شنبه بود. امروز چند شنبه است؟ بله امروز چهار شنبه است. فردا چند شنبه است؟ فردا پنجشنبه. فردا پنجشنبه است. پنجشنبه است. فردا پنجشنبه است. بله فردا پنجشنبه است. فردا پنجشنبه است. خیلی خوب. دوستان متوجه شدید یا نه؟ بله. آیت الزهرا سلام. شما خوب هستی؟ آیت الزهرا سلام. بله من خوب هستم. شما خوب هستی؟ منم خوب هستم. ممنون. خانواده سلام شما خوب آقا. بله هستن؟ من خوب هستم. خب یک دقیقه شان سکینه یک دقیقه. شما روبینا خانم سلام. روبینا خانم سلام. شما خوب هستی؟ سلام. خوبم ممنون. شما خوبی؟ خوبم متشکرم. شما لطفاً خودتان را معرفی بفرمایید. بله آقا. سلام، اسم من روبینا رضوی است. من اهل لکھنؤ هستم و در لکھنؤ زندگی می کنم. اسم پدر من عادل حسین رضوی است و اسم مادرم فاطمه است. پدر من پزشک است و مادر من خانه‌دار است. من یک برادر و یک خواهر دارم. برادر من کارمند است و خواهر من خانه‌دار است. من 3 تا خودکار و یک مداد رنگی دارم. مداد روی میز است و خودکار در کیف است. مداد روی میز است و خودکار در کیف است. کیف در اتاق است. من امروز انبه می خورم. رنگ انبه زرد است.
آنها در یخچال است. یخچال در آشپزخانه است. من دیروز با همسرم با ماشین رستوران می روم و بستنی می خورم. فردا بستنی خیلی خوشمزه است. بعد از من با همسرم بازار می روم و یک رستوری صورتی و یک مانتو سفید می خریدم. می خرم. من هر روز قرآن می خوانم و دعا می کنم. امروز چهارشنبه است و 2 روز بعد جمعه است. من روز جمعه را خیلی دوست دارم چون امروز امام من ظهور می کند. چون من روز جمعه دعای ندبه می خوانم و برای سلامتی امام دعا می کنم. تمام شد آقا. آیت الزہرا سلام شما خوب هستی؟ آیت الزہرا سلام آقا. بله من خوب هستم. شما با اقرا سلام فاطمه آقا. صحبت بله کنید. من خوب هستم. شما با اقرا فاطمه صحبت کنید. اقرا فاطمه سلام شما خوب هستی؟ اقرا فاطمه اقرا آواز آ رہی ہے میری آپ سب لوگوں کو؟ آقا آواز آ رہی ہے. قاری قراء سفر میں ہے. سفر کر رہی ہیں اس لیے شاید ان کی آواز نہیں آ رہی. بله خب شما با گلفشا فاطمه صحبت کنید. آیت الزهرا گلفشا فاطمه وعلیکم السلام. شما با آیت الزهرا صحبت کنید لطفا. سلام. سلام فهر. شما خوب هستی؟ بله من خوب هستم. شما خوب هستی؟ بله من هم خوب هستم. خانواده شما خوب هستند؟ بله آنها خوب هستند. خانواده شما چه خبر؟ خانواده من هم خوب هستند. عصر شما بخیر. عصر شما هم بخیر. انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشالله شما هم وقت خوبی و زندگی آرامی داشته باشید. شما اهل کجا هستی و کجا زندگی میکنی؟ من اهل هند هستم و لکنو زندگی میکنم. شما اهل کجا هستی و کجا زندگی میکنی؟ من اهل هند هستم و در دهلی زندگی میکنم. شما چند تا برادر و خواهر داری؟ من یک دونه برادر دارم. من خواهر ندارم. شما چند تا برادر داری و چند تا خواهر داری؟ من یک برادر و یک خواهر دارم. او کیست؟ او لیوان است. انسان کے لیے آتا ہے او. بله معذرت کیس او نہیں، کیس انسان کے لیے آتا ہے. چیز آتا ہے غیر انسان کے لیے. آن چیز. بله او معلم است. او کیست؟ بله جی بولیے. او معلم است. ادھر دیکھیے او جو ہوتا ہے جی وہ احترام کے لیے ایشان کہتے ہیں. او کو احترام کے لیے آپ یہ تھوڑے کہیں گے او پدرا مست. ایشان پدر مانست. ایشان استاد مانست. احترام کے لیے او کے بجائے ایشان کہتے ہیں. سمجھ میں آ رہے ہیں؟ بله آقا. بله. او طلب است یعنی ایشان طلب است احترام کے لیے. ٹھیک ہے. ایشان معلم است. بله بفرمایید او کیست؟ ایشان معلم است. بله ایشان پدرم است. ایشان پدر من است. بله بفرمایید آیت الزهرا. بله او کیست؟ اسم او چیست؟ آن کیست؟ عدو زهر او کیست؟ آن چیست؟ او خواهرم است. بله او کیست؟ او کیست؟ او خواهر من است. بله شما چه کاره هستی عدو زهرا؟ من دانشجو هستم. شما چه کاره هستی؟ من دانشجو هستم. شما چه کار میکنی؟ من درس میخوانم. شما چه کار میکنی؟ شما کجا هستی؟
بله فرمایید آیت الزهرا. من در اتاق هستم. من در اتاق هستم. شما کجا هستی؟ من هم در اتاق هستم. آیا این انار است؟ نه، این سیب است. آیا آن صندلی است؟ بله. آیا این صندلی است؟ آیا آن شما چه داری؟ بله؟ فرمایید. شما چه داری؟ من کتاب و خودکار دارم. شما چه داری؟ من لیوان دارم. من لیوان دارم. انار برای چیست؟ بله؟ انار برای چیست؟ انار برای چیست؟ آقا مجھے آپ بالکل مسجد میں رہتی ہیں کیا؟ بالکل جو مائک آپ کے کان پہ لگا ہوا ہے. جی آقا وہ سامنے ہے مسجد، تو آپ اس لیے کمرے میں بیٹھ جائیے. آپ اس ٹائم بند کر کے. آقا کمرے میں مہمان آئے ہوئے تو ہم چھت پر ہیں، اس لیے خوب آپ مائک بند کر لیجیے. کیونکہ گلاب شاہ فاطمے شما با خوب شما با علینا صحبت. بله. سلام خواهر. آقا ختم ہو گئی. سلام. پوری کیجیے. رک جائیے. آیت الزہرا پورا کیجیے. گلاب شاہ فاطمے با بله. انار مال کیست؟ انار برای خوردن است. کتاب برای چیست؟ کتاب برای خواندن. کتاب برای خواندن است. چه چیزی برای خوردن است؟ پرتقال برای خوردن است. چه چیزی برای پوشیدن است؟ لباس برای پوشیدن است. بله. شما روی انار کجا انار کجا انار آقا کجاست؟ بله بله. انار کجاست؟ انار در یخچال است. صندلی کجاست؟ صندلی در آشپزخانه است. شما چند تا انار داری؟ من 2 تا انار دارم. شما چند تا مداد داری؟ من 3 تا مداد دارم. شما چه میخوانی؟ من درس میخوانم. شما چه میخوانی؟ من روزنامه میخوانم. پدر شما چه میخواند؟ پدرم نان میخواند. برادر شما چه میخواند؟ سے پڑھنے لگے. پدر شما چه میخواند؟ پدرم قرآن میخواند. برادر شما چه میخواند؟ برادر من کتاب میخواند. شما چه میخوری؟ من بستنی میخورم. شما چه میخوری؟ من نان میخورم. شما چه میپوشی؟ شما کجا میروی؟ آیت الزہرا. من لباس میپوشم. شما چه میپوشی؟ من پیراهن میپوشم. شما کجا میروی؟ من بازار میروم. شما کجا من پارک میروم. شما با چه چیزی من دانشگاه میروم. شما کجا میروی؟ من پارک میروم. شما با چه چیزی دانشگاه میروی؟ من پیاده دانشگاه میروم. شما با چه چیزی بازار میروی؟ من با موتور بازار میروم. بله. شما با چه کسی بازار میروی؟ من با مادرم بازار میروم. شما با چه کسی پارک میروی؟ من تنها پارک میروم. شما لباس چه رنگی میپوشی؟ من لباس آبی میپوشم. شما لباس چه رنگی میپوشی؟ بله. من امروز لباس آبی میپوشم. شما فردا لباس چه رنگی میپوشی؟ پہلے بھی فرمائش شما فردہ لباس چه رنگی میپوشید؟ آیت الزہرا. من فردا لباس
سفید می پوشم. بله. شما فردا لباس چه رنگی می پوشی؟ من هم فردا لباس سفید می پوشم. شما چه دوست داری؟ من بریانی و بستنی دوست دارم. شما چه دوست داری؟ من بستنی خیلی دوست دارم. آقا ہو گئی سب کی پریکٹس. شما بفرمایید. علینا شما بودی؟ علینا سلام. شما خوب هستی؟ سلام آقا. بله من خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. شما با کنیز رضوی صحبت کنید. جی آقا. بله. من کنیز رضوی. بله آقا. شما با هم سلام گفتگو خواهر. کنید. سلام. خواہران آپ کی طرف سے آواز وہ ہو رہی ہے. بله بفرمایید. اب آ رہی ہے خواہر آواز؟ جی جی. سلام خواهر. سلام. شما خوب آپ هستی؟ سوال کریں میں جواب دیتی ہوں. بله من خوب هستم. شما خوب هستی؟ بله خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ خانواده خانواده خوب من هم خوب هستم. خانواده شما شما هستن؟ بله خانواده من خوب هستن. اسم شما چیست؟ اسم من کنیز رضوی است. اسم شما چیست؟ اسم من علینا خاتون عابدی است. اسم پدر شما چیست؟ اسم پدر من نیام حیدر رضوی است. اسم پدر شما چیست؟ اسم پدرم نقی عباس عابدی است. شما اهل کجا هستی و شما کجا زندگی میکنید؟ من اهل من در بنارس زندگی میکنم. شما اهل کجا هستی؟ من اهل پونه هستم و در پونه زندگی میکنم. شما چه کاره هستی؟ من دانشجو هستم. شما چه کاره هستی؟ من خیاط هستم. خواهر شما چه کاره است؟ من طالبه هستم. خواهر شما چه کاره است؟ خواهر من پزشک است. شما چند تا برادر و خواهر دارید؟ من 3 تا برادر دارم. خواهر ندارم. شما چند تا برادر دارم و خواهر دارم؟ بله شما دارم. برادر. شما تو دارم فعل کے آخر میں میم کیوں نہ کریں گے آپ جب شما کے بارے میں کہہ رہی ہیں تو؟ من 2 تا برادر و خواهر ندارم. برادر شما چند تا خواهر دوست شما چند تا خواهر دارید؟ دارا دوست 3rd پرسن ہے. کنیز رضوی ہے. کتنے دن لگیں گے آپ کو یہ سمجھنے میں؟ آغا میں نے نہیں سوال کیا ہے. انہوں نے جو کون دوسری ہوں گی میں سمجھا آپ ہیں. کتنے دن لگیں گے آپ کو 3rd پرسن اور 1st پرسن سمجھنے میں علینا؟ معذرت آغا. معذرت سے تھوڑا ہی کام چلے گا. اتنے دن میں تو سمجھ میں آ جانا چاہیے. برابر 3rd پرسن ہے. 3rd پرسن کے لیے کیا آنا چاہیے؟ نہیں آغا بس آج ہی غلطی ہو گئی. ہم دوست شما چند تا خواهر دارد؟ دوست من خواهر برادر ندارم. دارد. آیا شما معلم است؟ دیکھیے آپ شما کے بارے میں پوچھ رہے ہیں تو آپ کہہ رہی ہیں شما کے ساتھ یا نہیں لگے گا پہلے کے آخر میں؟ شما کے بارے میں پوچھیں گی یا بتائیں گی تو؟ میں نے پہلے دن کہا تھا کہ اس میں یہ ورنہ اگر اس کو صحیح نہ کیا تو زندگی بھر خراب کرتی رہیں گے. اس پہ غور کر لیجیے. 1st پرسن 2nd پرسن پہ آپ اسی بات کا مباحثہ کچھ دن تک آپ علینا اسی بات کا مباحثہ کریں گی آپ اپنے دوستوں کے ساتھ کہ میں کس کے بارے میں پوچھ رہی ہوں اور مجھے فعل کے آخر میں کیا لگانا چاہیے. شما کے بارے میں اگر میں پوچھ رہی ہوں تو مجھے فعل کے آخر میں احترام کے لیے اگر شما ہے تو یا لگانا ہے اور جمع کے لیے شما ہے تو یہ لا لگانا ہے. شما چے میخانید شما چے دارید اور اگر احترام کے لیے شما چے دارید چے میخوری. آپ یہ دیکھیے آپ پوچھ کس کے بارے میں رہی ہیں.
میرے بارے میں اپنے بارے میں تو میم لگائیے، تیرے بارے میں تو یاد لگائیے، باقی ان دونوں کو چھوڑ کے میں آپ کے علاوہ آپ سب پڑھ سکتے ہیں۔ آپ ایک معذرت توجہ آقا نہیں ہم دے تھوڑا رہی ہیں، باہر ہے اب۔ تو باہر کی وجہ سے کوئی یہ چیز تھوڑے باہر جو ہے وہ آپ کو زبردستی کرا رہا ہے یہ کام۔ اصل میں پرچہ نہیں ہے ہمارے پاس آقا۔ نہیں پرچہ نہیں ہے تو پرچے میں نے تو کب کہا پرچے میں دیکھ کے فیل بولیے، پرچے میں دیکھ کے نہیں بولنا ہے یہ کہ شما کے بارے میں پوچھنا ہے تو کیا لگانا ہے، یہ تو آپ کو کمانڈ حاصل ہو جانی چاہیے، اس کے اوپر کمانڈ ہونی چاہیے کہ میں کس کے بارے میں پوچھ رہی ہوں، کس کے بارے میں بتا رہی ہوں۔ تو یہ ضمیروں کے بارے میں ایسے تھوڑے کام چلے گا، ایسے پھنستی رہیں گی آپ زندگی بھر اگر آپ نے ابھی سے غور نہیں کیا تو اسی پہ فوکس کریں گے آپ اگلے 3-4 دن تک۔ بہت غلطی کر رہی ہیں جو تو دھوکے میں ایک ہو جاتی ہے، اب تو ہر اس میں غلطی کر رہی ہیں۔ آقا ایسا نہیں ہے، ہم ہر یہ بار ابھی غلطی میں نہیں 3-4 کرتے۔ غلطی کر دیا آپ نے۔ معذرت آقا ہم کہہ تو رہے ہیں۔ نہیں پریکٹس کیجئے، پریکٹس ضرور کرنا، اگلے 3-4 دن آپ یہی کام کریں گے اپنے دوستوں میں، اپنے جن سے مباحثہ کرتی ہیں اسی پہ جی فوکس آقا۔ کرنا ہے کہ فعل کے آخر کی ضمیریں کیسے یوز کرتے ہیں۔ شما کے جی بارے آقا۔ آنہا کے بارے میں پوچھیں گے تو نون دال می نبی سن، شما کے بارے میں می نبی سید، ماں کے بارے میں می نبی سین، من کے بارے میں پوچھیں گے تو میم لگے گا، یہ اسی پہ توجہ دیں گی اگلے 3-4 دن۔ پڑھیے جی آقا۔ شما چکارے ہستی پہلے میں فرمائیں کنید رضوی شما چکارے ہستی، آپ پوچھے سوال۔ شما چکارے ہستی خواہر من دانی جو هستم. شما چه کاره هستی؟ من هم دانشجو هستم. دانشجو چه دارد؟ دانشجو مداد دارد. معلم چه دارد؟ معلم ماجد دارد. آیا پدر شما پزشک است؟ نه پدر من کارمند است. آیا برادر شما کارمند است؟ نه برادر من طلبه است. شما چه چیزی دوست دارید؟ بله. من بستنی دوست داری. شما چه دوست داری؟ دارم من دارم. خودکار و دفتر دارم. این چیست؟ بله. این انار است. آن چیز آن صندلی است. انار برای چیست؟ انار برای خوردن است. صندلی برای چیز؟ صندلی برای نشستن است. چه چه چیزی برای خواندن است؟ چه چیزی برای چه چیزی برای خواندن است؟ قرآن برای خوان. پرتقال برای خوردن است. خواندن پوچھا ہے انہوں نے، نہیں خواندن پوچھا چه تو میں نے چیزی بتایا برای تو خواندن قرآن برای است؟ خواندن است. بله. روزنامه برای خواندن است. بات کریے. روز ہاں جی چه چیزی برای نشستن است. صندلی برای نشستن است. صندلی مال کیست؟ صندلی مال من است. تخت برای کی مالکی تخت مالک کیست؟ تخت مال من است. چه کسی پزشک بله. است؟ برادر من پزشک است. چه کسی معلم است؟ برادرم معلم است. چه کسی در آشپزخانه است؟ مادرم در اب کجا چنتا سے آشپز کیجئے، خانے کجا است. چنتا چنتا پہ سوال ہو گیا آقا. ہو گیا، تو کجا کا ہو گیا۔ نہیں کجا پہ کر رہے ہیں بس. بله شما الان کجا هستی کجا خواهر؟ کریں الان شما الان کجا جی هستی؟ خواهر شما الان کجا شما کجا هستی؟ ہستی؟ من در من کلاس در هستم، اتاق هستم. من در اتاق هستم، من در کلاس هستم. من در بله. بله. خب شما ماجد کجا کجا هستی؟ است؟ جی خواهر. ماجد روی میز است. ماجد کجا است؟ ماجد روی ماجد میز در است. دست شما است آقا. بله. برادر شما چه میخواند؟ برادر من قرآن میخواند. برادر شما چه میخواند؟ برادر
شما چه میخواند؟ بله برادر شما چه میخواند؟ برادرم دعا میخواند. نماز میخواند. بله پدر شما چه شما چه میخورد؟ میخوانید؟ پدر من روزنامه میخواند. نماز میخواند. میفهمد. خیلی خوب. شما چه میخورید؟ من بریانی میخوریم. من بریانی میخورم. میخورم. من بریانی میخورم. خب شما کجا میروی؟ شما چه میخوری؟ من بازار میروم. من انبه میخورم. میرم. شما کجا میروی؟ کنیز رضوی شما کجا میروی؟ من پارک میروم. بله من پارک میروم. چه کسی بازار میرود؟ مادرم. علینا چه کسی بازار میرود؟ بله آقا. دوستم بازار میرود. بله. شما دوست با چه شما چیزی؟ با چه چیزی بازار میرود؟ دوست شما با چه چیزی بازار میرود؟ اور بولیے کنیز. اتوبر. با اتوبوس. دوست من با اتوبوس می رود. با اتوبوس بازار میرود. شما با چه کسی مدرسه میرود؟ دیکھیے پھر سوری. مباحثہ نہیں کر رہی ہیں آپ علینا. آپ مباحثہ نہیں کر رہی ہیں علینا. جی آقا ہم روز مباحثہ کر رہے ہیں. تو پھر یہ غلطی کیسے ہو رہی ہے پھر اتنی زیادہ؟ کل سے انشاءاللہ نہیں ہوگی آقا یہ غلطی دوبارہ. خب شما چه میپوشی کنیز رضوی؟ کنیز رضوی شما چه میپوشی؟ شما چه میپوشی؟ من لباس میپوشم. خب علینا برادر شما چه میپوشد؟ مادرم لباس و روسری میپوشد. کنیز رضوی خواهر شما چه میپوشد؟ کنیز رضوی خواهر شما چه میپوشد؟ خواهر من پیراہن میپوشد. کنیز رضوی آپ نے یہ والا یاد نہیں کیا ہے. آغا معذرت آغا میں نے اصل میں کل بھی مباحثہ نہیں کیا تھا آج بھی بہت کم کیا آغا. پتہ لگ اس سے جاتا. مطلب خیال رکھوں گی میں. خب شما بفرمایید متوجه هستید دوستان؟ بله آقا. بله. خب ارم فاطمه سلام شما خوب هستی؟ ارم فاطمه ارم یا اقرا یا ارم فاطمه حسن بنی شیخ سلام شما خوب هستی؟ ارم هستی؟ من خوب هستم. شما خوب هستی؟ منم خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ بله خانواده من خوب هستند. خانواده شما خوب هستند؟ بله خوب هستن. خب شما بفرمایید. یک دقیقه. خوشبو زهرا سلام شما خوب هستی؟ سلام آقا من خوب هستم. شما خوب هستی؟ منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستن؟ بله الان خوب هستم. خانواده شما چه خبر؟ آنها خوب هستن. عصر شما بخیر. عصر شما هم بخیر آقا. خب انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشید. میں دونوں سے بات کر رہا ہوں. ارم انشاءالله شما هم وقت خوبی و زندگی آرامی داشته باشید. خب شما ارم شما اهل کجا هستی؟ من اهل مبارک پور هستم. شما اهل کجا هستی؟ من اهل امروهه هستم. خوشبو زهرا شما اهل کجا هستی؟ من اهل بهار هستم آقا. شما اهل کجا هستی؟ من اهل امروهه هستم. برادر شما کجا زندگی میکند ارم؟ برادر من در گجرات زندگی میکنم. برادر شما کجا زندگی میکنه؟ میکند برادر تھرڈ پرسن ہے. ببخشید آقا. برادرم در گجرات. خب خوشبو زهرا برادر شما کجا زندگی میکند؟ برادر من در بهار زندگی میکند.
بله برادر ایران شما کجا فاطمه زندگی میکنند؟ برادران در امروه زندگی میکنند. ایران فاطمه شما چه کاره هستی؟ من دانشجو هستم. شما چه کاره هستی؟ من معلم هستم. خوشبو زهرا برادر شما چه کاره است؟ برادر من تاجر است. برادر شما چه کاره است؟ برادرم دانشجو است. ایران فاطمه اسم پدر شما چیست؟ اسم پدر من عرفان عباس است. اسم پدر شما چیست؟ اسم پدر من سقاء الحسن نقبی است. خوشبو زهرا اسم برادر شما چیست؟ اسم برادر من مقدر علی است. اسم برادر شما چیست؟ اسم برادرم حسین محمد نقبی است. خب ایران فاطمه شما چه داری؟ من کتاب و خودکار دارم. شما چه داری؟ من ماژیک دارم. خوشبو زهرا برادر شما چه دارد؟ برادر من کتاب دارد. برادر شما چه دارد؟ بله. خب، برادر من مداد دارد. برادرم مداد دارد. خب ایران فاطمه مداد برای چیست؟ مداد برای نوشتن است. خودکار برای چیست؟ خودکار هم برای نوشتن است. خوشبو زهرا صندلی برای چیست؟ صندلی برای نشستن است. نشست. ماژیک برای چیست؟ ماژیک برای نوشتن است. ایران فاطمه صندلی مال کیست؟ صندلی مال من است. تخت مال کیست؟ تخت مال برادرم است. خوشبو زهرا ماژیک برای مال کیست؟ ماژیک مال شما است. خودکار مال کیست؟ خودکار مال شما است. ایران فاطمه خودکار کجاست؟ خودکار در کیف است. لیوان کجاست؟ لیوان در یخچال است. خوشبو زهرا چند تا ماژیک روی میز است؟ 4 تا ماژیک روی میز است. چند تا ماژیک در کیف است؟ 3 تا ماژیک در کیف است. خب شما بفرمایید ایران فاطمه شما چند تا خودکار داری؟ من 3 تا خودکار دارم. شما چند تا ماژیک داری؟ من 3 تا ماژیک دارم. خب خوشبو زهرا شما بفرمایید شما چه میخوانی؟ من درس میخوانم. شما چه میخوانید؟ من قرآن میخوانم. ایران فاطمه برادر شما چه میخواند؟ برادر من نماز میخواند. برادر شما چه میخوانی؟ خواند. برادرم دعا میخواند. چه کسی نماز میخواند خوشبو زهرا؟ برادرم دعا میخواند. چه کسی نماز میخواند؟ خواهرم نماز میخواند. ایران فاطمه شما چه میخوری؟ من انبه میخورم. شما چه میخوری؟ من بستنی میخورم. خوشبو زهرا چه کسی انار میخورد؟ خواهرم انار میخورد. چه کسی سیب میخورد؟ پدرم سیب میخورد. ایران فاطمه پدر شما چه میخواند؟ پدر من سیب چه میخواند؟ ببخشید. پدر من قرآن میخواند. پدر شما چه میخواند؟ پدرم روزنامه میخواند. خوشبو زهرا چه کسی نماز میخواند؟ مادرم نماز میخواند. چه کسی خب. قرآن میخواند؟ خواهرم قرآن میخواند. ایران فاطمه شما کجا میروی؟ من پارک میروم. شما کجا میروی؟ من بازار میروم. خوشبو زهرا برادر شما کجا میرود؟ برادرم مسجد میرود. برادر شما کجا میرود؟ برادرم پارک میرود. ایران فاطمه شما با چه کسی بازار میروی؟ من با خواهرم بازار میروم. شما با چه چیزی با چه بازار کسی؟ میروی؟ من با اتوبوس بازار میروم. خوشبو زهرا شما بفرمایید برادر شما با چه چیزی دانشگاه میرود؟ برادرم با ماشین دانشگاه با میرود. ماشین. برادر برادرم شما با چه چیزی بازار میرود؟ برادرم پیاده بازار میرود. پیاده. خب ایران فاطمه شما بفرمایید شما چه میپوشی؟ من لباس میپوشم. شما چه میپوشی؟ من شلوار میپوشم. خوشبو زهرا برادر شما چه میپوشد؟ برادر من پیراهن میپوشد. برادر ایران. شما چه میپوشد؟ برادرم کفش میپوشد. خب شما بفرمایید ایران فاطمه شما لباس روسری چه رنگی میپوشی؟ بله آقا. شما روسری چه رنگی میپوشی؟ من روسری آبی میپوشم.
دوست میپوشم. میپوشم روسری آبی میپوشم. خوش بله شما بفرمایید. شما پیراهن چه رنگی دوست میپوشی پوشی؟ ابھی دوست داشتن الگ فعل ہے، میپوشی کی چل رہی ہے ابھی. من پیراہن سفید میپوشم. خب خوشبو زهرا چه کسی پیراهن سبز میپوشد؟ خواهرم پیراهن سبز میپوشد. چه کسی پیراهن سفید میپوشد؟ دوستان لباس صورتی میپوشد. خب شما بفرمایید ارم فاطمه شما لباس چه رنگی دوست داری؟ من لباس سفید دوست دارم. شما لباس چه رنگی دوست داری؟ من لباس سفید دوست دارم. خوشبو زهرا چه کسی لباس سبز دوست دارد؟ خواهرم لباس سبز دوست دارد. چه کسی لباس سفید دوست دارد؟ من لباس سفید دوست دارم. ارم فاطمه دیروز چند شنبه بود؟ بله آقا. دیروز چند شنبه بود؟ امروز چهارشنبه. دیروز چند شنبه بود؟ این روز سه شنبه بود. بله. اب آپ پوچھیں امروز چند شنبه است؟ شنبه است. امروز چهارشنبه است. خوشبو زهرا فردا چند شنبه است؟ فردا چهارشنبه است. فردا امروز چند پنجشنبه شنبه است. فردا پنجشنبه است. فردا پنجشنبه است. بله. شما ارم فاطمه چند شنبه بازار می روی؟ من یک شنبه بازار می روم. شما چند شنبه بازار می روی؟ من پنجشنبه بازار می روم. خوشبو زهرا پدر شما چند شنبه بریانی می خورد؟ پدر من چهارشنبه بریانی میخورد. پدر شما چند شنبه سیب میخورد؟ پدرم جمعه سیب می خورد. بله. سمجھ میں آیا آپ سب کو یا نہیں؟ بلے آقا. تو ایسے دیکھیے ایسے ہی عادت ڈالیے آپ لوگ گفتگو کرنے کی ترتیب سے. بلے آقا. بله. گل ناز فاطمه شما هر روز بستنی میخوری؟ سلام آقا. و علیک السلام. تشریف آوردی. خوش آمدید میگیم. تحسین فاطمه هستی، شما هستی، صائمه بطول هستن. چه کسانی مهمان ما هستن امروز؟ بله یا بگید آقا تحسین فاطمه نیست. کجا رفت تحسین فاطمه؟ هست بود تحسین فاطمه. خب زینب دار است، صائمه و آقا شما. بعد از کلاس کپشن والی میسیج بخوانید. بله. شما امروز چه آوردی برای دوستان؟ من امروز میخواهم آقا درباره یکی از زیباترین مفاهیم انسانی یعنی دوستی بیان کنم. شما اجازه درباره هست؟ دوست بله بفرمایید. برای دوستان درباره دوست صحبت دوست حرف میزنی بفرمایید. زود آقا. بیان کنید اینا هم متوجه بشوند که دوست یعنی چیه. بله آقا. بسم الله الرحمن الرحیم. اسم من دوستان گلناز فاطمه است. اسم پدرم رضا و اسم مادرم زهرا است. من الان در کلاس درباره دوستانم بیان کنم. دوست یعنی چیه؟ دوست یکی از ارزشمندترین نعمت‌های زندگی است. دوست واقعی، دوست خوب کسی است که در سختی‌ها کنارت باشد. زندگی بدون دوست مانند باغ به گل است. ارزش دوستی را باید با صداقت، وفاداری و محبت حفظ کرد. دوستی پل است میان قلب‌ها. دوست خوب نوری است در تاریک‌های زندگی. با دوستان خوب سکوت هم لذت بخش است. هر کسی لیاقت دوستی ندارد. دوست آینه ای است که ما را همینطور هستیم نشان می دهد. دوستی یکی از دلها را به هم وصل می کند و قلبها را یکدیگر را نزدیک می سازد. در زندگی ثروت، مقام و شهرت پایدار نیستند، اما یک دوست خوب همیشه باقی میماند. دوست کسی است که روزهای سختی و غم کنارت میماند و شما را تنها نمیگرداند. همنشینی با دوستان خوب روح را تازه می کند و لبخند را به چهره باز می گرداند. رفیق خوب مثل چراغی است که در تاریکی راه را نشان می دهد. با دوستان خوب لحظات تلخ هم شیرین می شوند. ساده شیرازی می گویند که گر کسی را 100,000 دوست بود باز هم محتاج یک دل دوست بود.
پس شیخ بهای گفت که دوستی از صدا طلا خوشتر بود، یاری دوست از وفا بهتر بود. تمام شده آقا. احسن. شما دیگه چه میفرمایید؟ سخنرانی فرمودید شما. بله. تو دوستان اینجا دقت میفرمایید؟ بله. احسن. خیلی عالی بود. دوستان نگاه کنید، ایشون فقط الان در کتاب دوم هستند. شما هم یک روزی انشاءالله مانند ایشون مثل ایشون هم فارسی انشاءالله حرف میزنید انشاءالله. الان آقا وقتی من در کلاس آقا قدر می آیم، جب ہم آئے تھے ہمیں فارسی نہیں آتی، فارسی کا الف نہیں آتا تھا. یہ جو کچھ بھی سکھایا ہے یہ آقا قدر نے سکھایا ہے. مننا کوئی کسی کو نہیں سکھا سکتا، کوئی کسی کو نہیں سکھا سکتا اگر کیونکہ جب تک خود انسان سیکھنے پہ آمادہ نہ ہو، جب تک انسان خود سیکھنے پہ آمادہ نہ ہو، کوئی کتنا بھی کر لے نہیں سکھا سکتا. شما یک بہترین معلم هستی آقا. شما طلبه خیلی خوبی هستید و با جدیت درس می‌خوانید. بله درست گفتم. زینب دار و صائم بطول اینجا جن هم تشریف دارن. بله خب اینجا دقت می‌فرمایید. صائم بطول شما این گل ناز فاطمه دوست شما یه چیزی درباره دوست گفتن ولی شما شاید رفتید گوش نکردید. خب دوستان اینا رو نوشتید. گل ناز فاطمه شما یه چیزی بگید، چیز صاحب بطول شما یه چیزی بگید، یه بله بگید احسن بگید. گل ناز فاطمه شما خیلی عالی بیان کردید، یه چیزی بگید. چرا ساکت هستی صائمه؟ سلام آقا. و علیکم السلام. شما کجا رفتید تحسین فاطمه؟ آقا من خیلی بور میشه. بور شدم. خسته شدی؟ در کلاس بور شدم آقا. دوستانم گفتن که آقا ما را توجه نمی کنند اینجا این شما دیگه شما بزرگوار هستید دوستان. شما نه آقا هیچ کس اینجا نیستند، به این خاطر من رفتم. ایشون الان درباره دوست سخن گفتن. من نمیشنیدم. نشنیدید؟ انشاءالله بعداً بهش گوش کنید. خیلی عالی و خیلی جالب. انشاءالله. شما حالتون خوبه؟ بله آقا حالم خوبه. حالتون چطوره؟ بله من هم خوب هستم. شما بله دیگه چون بزرگوار هستی شما دوستان به اینها راهنمایی کنید. بله شما اینجا بور نشوید، خسته نشوید. بله تو دوستان آج ہم ایک نیا فعل پڑھنے والے نوشتن یعنی بیٹھنا. ارے نہیں لکھنا. کوئی بات نہیں، جلد بازی میں بول دے. کوئی لکھنا. نوشتن یعنی یہ لکھنا. فعل بھلے ہی پڑھا، مطلب تو ہم پڑھ چکے ہیں نا. مدار برائے چیز، مختار برائے چیز، بھلے ماجد برائے چیز، ماجد برائے نوشتن لکھنے کے لیے. تو اس کا فعل مضارع اخباری، میں نے بتایا تھا مضارع اخباری فعل پڑھ رہے ہیں ہم. جتنے بھی فعل ابھی پڑھے ہیں صاحب مضارع اخباری ہے. مضارع اخباری موجودہ زمانے یا آئندہ زمانے کے لیے یوز ہوتا ہے. ٹھیک ہے، گزرے ہوئے کے لیے یوز یہ نہیں ہوتا ہے. وہ فعل الگ بتائیں گے آگے جا کے. فی الحال اس پہ فوکس کیجیے آپ. تو می نویسم یعنی من الان درس می نویسم یعنی ابھی کے لیے بھی میں ابھی لکھ رہا ہوں. من فردہ نام می نویسم، کل لکھوں گا. تو کل کے لیے بھی یہی آئے گا. بولیے میرے ساتھ. می نویسم، می نویسی، می نویسا. میں باہر اس سے میں بول نہیں رہی، سن رہی ہوں. مائک بند کر کے بولیے. می نویسیم، می نویسید، می نویسند. من درس می نویسم. تو درس می نویسی. او درس می نویسد. ما درس می نویسیم. شما درس می نویسید. آنها درس می نویسند. کسی کا مائک ڈبل بول رہا ہے، ان سے کئی نیٹ ورک ان کے تھوڑے ایشو ہے، دوبارہ جوائن کر لی.
باقی کے مائک بند ہیں وہ آن کر لیں. بھلے من نام می نویسم. من نام می نویسم. تو نام می نویسی. او نام می نویسد. ما نام می نویسیم. شما نام می نویسید. آنها نام می نویسند. سمجھ میں آیا کیسے لکھتے ہیں؟ درس یعنی تکلیف یعنی ہوم ورک. من تکلیف می نویسم. نامے یعنی خط لیٹر. درخواست یعنی اپلیکیشن. درخواست یعنی اپلیکیشن. ٹھیک ہے. لکھنے کی چیزیں یہی تو ہوتی ہیں. اور کچھ بھی ہوتا ہے. من کتاب می نویسم. من کتاب می نویسم. من شعر می نویسم. من شعر می نویسم. من کتاب می نویسم. من درس می نویسم. من نامے می نویسم. من مرثیہ می نویسم. کسی کا مائک ڈسٹرب کر رہا ہے. آپ لوگوں کو دکھ رہا ہے کیا؟ سمجھ میں آیا؟ تو اب سوال کیا ہوگا؟ شما چھ می نویسی. آپ کیا لکھ رہی ہیں؟ دیکھنا کس کا مائک ہے سنسرات کر رہا ہے کوئی بتائے گا؟ بھلے کیسے سوال کرتے ہیں؟ شما چھ می نویسی. آپ کیا لکھ رہی ہیں؟ من نامے می نویسی. ٹھیک ہے. درخواست می نویسم. یا شما روئے چھ چیزیں می نویسی. کس چیز پہ لکھتی ہیں؟ من روئے دفتر. روئے کاغذ. کاغذ پہ لکھ رہی ہیں. روئے کاغذ. بھلے نامے می نویسم. چھ کسی نامے می نویسد. خواہرم نامے می نویسد. ٹھیک ہے. بھلے آقا. اور ایک سوال ہوگا کس کو لکھ رہی ہیں؟ لیٹر کی بات آتی ہے تو بے چے کسی. بے با نہیں. دیکھیے ایک تو تھا با. کس چیز سے یا کس کے ساتھ؟ بے چے کسی نہیں کس کو. بے چے کسی نامے می نویسید. یعنی آپ کس کو لیٹر لکھ رہی ہیں؟ بچے کسی نامے می نویسم. من بے پدرم. من بے پدرم نامے می نویسم. من بے پدرم نامے می نویسم. برادر شما بچے کسی نامے می نویسد. برادرم بے همسرش نامے می نویسد. بھلے سمجھ میں آیا؟ خوب اب میں سوال کروں گا آپ سے. آپ جواب دیجیے گا. شما چه می نویسی؟ من درس می نویسم. برادر شما چه می نویسد؟ برادر من نامه می نویسد. من چه می نویسم؟ شما درخواست می نویسید. آنها چه می نویسند؟ آنها تکلیف می نویسند. چه کسی شعر می نویسد؟ من شعر می نویسم. من برادرم شعر می نویسم. شعر. بله. آیا برادر شما تکلیف می نویسد؟ برادر من تکلیف می نویسد. تکلیف می نویسد. بله. برادرم تکلیف می نویسد. برادرم تکلیف می نویسد. من نامه می نویسم. شما چه می نویسی؟ من درس می نویسم. برادرم تکلیف می نویسد. برادر شما چه می نویسد؟ برادر من درخواست می نویسد. ما درس می نویسیم. آنها چه می نویسند؟ آنها نامه می نویسند. نامه می نویسند. سمجھ میں آ گیا؟ می نویسی. آج 13واں دن ہے نا درس کو. دیکھیے میں نے 13ویں دن میں آپ کو اتنا آپ لوگوں کو آ گیا ہے نہیں آ گیا ہے؟ اس لیے میں نے یاد ہے نا پہلے ہی دن کیا کہا تھا جب 80-90 لوگ جوائن ہوئے تھے. 15 دن میرے
پھر اس کے پھر آگے 15 دن تک میں نے یہ کہا تھا، مگر کیا کریں دنیا سنتی کب ہے، میں نے یہ کہا تھا کہ 15 دن مجھے دے دیجئے، جب تک آپ لیفٹ مت کرنا کوئی بھی آج سمجھایا ہے 2 دن کے اندر 40-50 ہی بچے تھے 80 میں سے مثلا، کیا کریں بتائیے، سب یہ سوچتے ہیں کہ ایسے ہی آ جائے گا، حلوہ ہے، تھوڑی تو محنت کرنی پڑتی ہے، تھوڑی تو محنت۔ پہلے دن آپ نے سوچا تھا کہ آپ 12ویں دن اتنا اچھا بول رہے ہوں گے، لیکن مجھے بھروسہ تھا جی، اور وہی بھروسہ میں آپ کو دلانا چاہ رہا تھا کہ 15 دن صرف مجھے 15 دن دے دیجئے، یہی کہا تھا میں نے کہ صرف 15 دن، میں نے حوصلہ اتنا بڑھایا تھا کہ 15 دن کیا ہوتے ہیں، پتہ لگا 15 دن کا 12واں دن ہے 13واں دن، پتہ لگا بتائیے، پتہ لگا کہیں کہ کہاں گئے 13 دن، لیکن ان 13 دن میں کتنا کچھ آ گیا یہ ضرور پتا ہے کہ کتنا آ گیا، اس لیے کہا تھا میں نے کہ جو 15 دن نہیں آئے گا چھوڑ دے گا پہلے ہی، وہ زندگی بھر پچھتائے گا، وہ زندگی بھر جن لوگوں نے چھوڑا ہے اور آپ کا کوئی جاننے والا ہے، آج کل کی ویڈیو نے ذرا بھیج کے دیکھنا، پھر دیکھنا کہ آپ لوگ بول رہے ہیں، پھر وہ ہاتھ ملے گا افسوس والا، پھر وہ افسوس والا ہاتھ ملے گا، کاش ہم 15 دن دے دیتے جی، کاش ہم 15 دن دے دیتے، تو کم سے کم 15 دن میں اتنی آ جاتی ہے کہ اللہ جب آپ کو زیارت پہ بلائے جلدی مولا، تو آپ ایران میں کام چلا لیں گے، آپ لوگ ایران میں کام چلا لیں گے 15 دن کے اندر، اتنی کہ آپ ایران میں سارا اپنا کام چلا لیں گے، سمجھ میں آ رہا ہے نہیں؟ ٹھیک ہے، لیکن کیا کریں افسوس دنیا یقین کب کرتی ہے، میں نے کہا 15 دن صرف مجھے دے دیجیے، 15ویں دن میں آپ مجھ سے مت کہیے گا، میں خود کہوں گا کہ آج 15واں دن تھا، 15 دن ہو گئے، بتائیے کیا فرق نظر آیا جی، لیکن 15 دن تو چھوڑیے، میں نے آپ کو 10ویں 11ویں دن ہی پوچھ لیا تھا، کتنا فرق نظر آیا، کتنا فرق آیا جی، آپ کو معلوم ہے سلامت باشید، تو آپ یہ دیکھیے کہ میں نے دعویٰ نہیں کرتا، دیکھیے دعویٰ نہیں کرنا چاہیے، لیکن مجھے بھروسہ ہے میں 15 دن میں بولنی سکھا دیتا ہوں، 15 دن میں، لیکن میرے بس کی نہیں ہے، محنت تو آپ ہی کو کرنی پڑتی ہے نا، آپ پریکٹس میں ہی کراتا ہوں آپ کی محنت ہے، اس لیے الگ آپ سے بھی کراتا دماغی ہوں، سے آپ ہم لوگوں کو الگ سے پڑھاتے رہے۔ دیکھیے میں یہاں جو محنت کرتا ہوں وہ میری محنت ہے، الگ سے جو کرتی ہوں میرے ڈر ہے آپ میں، ورنہ تو کوئی نہیں کرے گا، دیکھیے کتنے دن تک ایسے ہی ٹہلایا، 3-4 دن تک تو ایسے ہی ٹہلایا نا کچھ لوگوں نے، مباحثہ ہی نہیں کیا، کھول کے بھی نہیں دیکھا، لیکن جب تک کان گرم نہیں کیے گئے، جب تک نہیں مانیں، جب دل میں خوف بیٹھا تب دیکھیے سب نے بھاگ بھاگ کے پریکٹس کی، ٹھیک ہے، اب کی تو آپ دیکھیے نتیجہ دیکھیے کیا نکلا جی، اور انشاءاللہ ابھی آپ نے گل ناز فاطمہ کی گفتگو سنی، یہ دوسری بک میں کوئی 6-7 بک نہیں پڑھی ہیں انہوں نے، 6-7 بک نہیں پڑھی ہیں، یہ بھی آپ ہی کی طرح پہلی بار انہوں نے فارسی شروع کی تھی، اور اب یہ دوسری ہی بک میں ہے، ٹھیک ہے، گل ناز فاطمہ، تحسین فاطمہ آپ کو روز ورک بھیجتی رہتی ہیں، دیکھا ہی ہوگا آپ نے جی، تو اب بتائیے دوسری ہی بک میں ہے، کچھ زیادہ تھوڑے گئے ہیں جی، تو آپ بھی انشاءاللہ اتنا ہی بولیں گے، اور میں اسی لیے کہتا ہوں کہ آپ مجھے جو پڑھنا چاہیں دل سے، 6 کتابیں میں بھلے ہی مجھے مت کہیے کہ 6 کتابیں تو زیادہ ہو جائیں گی، آپ 3 کتاب آ جائیے، مین کتابیں 2 ہی ہیں، تیسری کتاب میں تو گرامر ہے تھوڑا سا فیل، جیسے یہاں پہ ہم صرف مضارع اخباری پڑھ رہے ہیں، اس میں سارے فیل بتائیں گے، وہ اس لیے اہم ہے تیسری کتاب، تو 3 کتاب تو کم سے کم پڑھنی ہی چاہیے، پڑھیے ساری، لیکن دیکھیے جب 12 دن میں آپ اتنی بول سکتے ہیں تو 2-3 کتابوں میں کتنا بولیں گے آپ، لیکن آپ لوگ میرا ساتھ نہیں دیں گے تو کیسے ہوگا، ساتھ تو دینا پڑے گا نا جی، اور جو ساتھ دیں گے وہ انشاءاللہ کامیاب ہوں گے، اور ایسے ہی انشاءاللہ وہ گفتگو کریں گے کہ وہ ان سے کہا جائے تو وہ کسی بھی موضوع پہ کچھ بھی بولنے کو تیار ہوں گے، ٹھیک ہے نہیں، تو ہم نے آج ابھی تک کتنے فیل پڑھ لیے، دارم داری، ہستم ہستی 2، می خانہ می خانی، می خورم می خوری، می روم می روی، می پوشم می پوشی،
جی اور مین مین نویسی نویسی 7 فعل. جہاں ہم ایک فعل میں یہ سوچ رہے تھے کیا ہوگا، آج ہم نے پتہ بھی نہیں لگا 12ویں دن میں 7 فعل پڑھ لیے. جی نہیں 7 نہیں 8 پڑھ لیے. دوست دارم دوست داری بھی تو تھا. 8 فعل پڑھ لیے ہم نے. اب میں نے کیا کہا تھا پہلے دن، ہستم ہستیا دارم داری کو صحیح سے سمجھ لیجیے. میم یہ دال، یعنی یہی تو لفظ یاد ہے میرے، لفظ بھی یہی تھے. دنیا میں فعل بدل سکتے ہیں کروڑوں، دنیا میں لاتعداد کام ہو سکتے ہیں جنہیں کتنے کام کرتا ہے انسان، لیکن کام کرنے والے یہی ہیں، وہی رہیں گے. کام کرنے والے. لہٰذا جو چیز آپ کو سال مہینوں بعد تک سیکھنی ہے تو اسے پہلے دن سیکھ لیجئے. وہیں دارم داری میں اگر آپ سمجھ جائیں میم کہاں لگے، یا دال یہ نون دال کہاں لگے گا، وہیں پہ پریکٹس کر کے صحیح سے سمجھ جائیں تو پھر تو پتہ بھی نہیں لگتا کہ کب 8 فیل ہو گئے. جی سمجھ میں آ گیا آپ لوگوں کو؟ تو سمجھ میں آ گیا سب کو یا نہیں؟ اپنے اندر کانفیڈینس آیا یا نہیں؟ ایک بات. دوسری بات یہ کہ کبھی بھی کوئی ایسی آپ سے غلطی ہو یا کئی دن تک لگاتار میں آپ کو سمجھانے کے لیے کچھ کہوں تو برا کوئی نہیں مانیے گا. میں پہلے دن سے ہر کلاس میں ہر بیچ میں یہ کہتا ہوں کہ میں کبھی بھی خود کسی وجہ سے نہیں کرتا، آپ لوگوں کی بھلائی کے لیے کچھ تھوڑا بہت کرتا ہوں. تو ورنہ کس کو وہ ہے کہ اپنا آپ کو منہ بگاڑے. تو پھر بھی اگر کسی کو برا لگے تو میں معافی چاہوں گا، بالکل کلیئر الفاظ میں. مجھے کوئی شرم نہیں ہے معافی مانگنے میں، ٹھیک ہے؟ کبھی بھی کوئی بات بری لگے تو معاف کیجیے گا، ٹھیک ہے؟ نہیں آپ کی بات سب لوگوں کے فائدے کے لیے ہوتی ہے نا، تو برا ماننے کی کیا بات ہے. ہوتا ہے، دل تو دکھتا ہی ہے کبھی نہ کبھی کسی کا ہوتا ہے. میں کوئی بات میں معصوم تو میں ہوں نہیں، ہو سکتا ہے میں واقعاً کبھی غلطی کر جاؤں، تو ایسا نہیں ہے کہ میں غلطی نہیں کر سکتا، غلطی کر سکتا ہوں، ٹھیک ہے؟ غلطی اگر کوئی اور واقعاً تو برا لگے تو بالکل مجھے معاف کیجیے گا، ٹھیک ہے؟ سمجھ میں آیا؟ اور یہ کبھی مت سوچیے گا کہ مجھے پوری کلاس کے سامنے مجھے کہہ دیا. میں پہلی بات تو کسی ایک کو کہتا نہیں ہوں، وہ الگ بات ہے کہ کوئی ایک اپنے اوپر لے لے، وہ الگ بات ہے. اگر کوئی ایک بھی غلطی کر رہا ہے تو میں بات سب پورے کلاس کو سناتا ہوں، آپ لوگ ایسا نہیں کر رہے ہیں، آپ ایسا مت کیجیے، آپ اس کی پریکٹس کیجیے. تو اپنے پہ کوئی نہ لے کے جائے، پوری کامن لے کے جائے، پوری کلاس کو یہ. اور اگر آپ کو کہہ بھی دوں، چلو مثال کے طور پر کسی ایک کو، تو آپ انہیں غیر سمجھ رہے ہیں کلاس ساتھیوں کو تو آپ کو برا لگے گا. اپنے سمجھ رہے ہیں تو ماں باپ جو ہوتے ہیں وہ بھی اپنے گھر میں اگر 6-7 بچوں کی فیملی ہے تو ہر بچے کو ایک دوسرے کے سامنے نصیحت کر سکتے ہیں، غلطی پہ تنبیہ بھی کر سکتے ہیں، ڈانٹتے بھی ہیں. ایسا ہی ہوتا ہے نہیں؟ اگر مثال کے طور پر ایک بڑے بیٹے کو ڈانٹ دیا یا پیٹ دیا کسی غلطی پہ تو وہ اس بات کو لے کے منہ بگاڑ لے کہ مجھے میرے بہن بھائیوں کے سامنے مار دیا پیٹ دیا. کبھی وہ سنا ہے ایسا؟ کبھی نہیں. تو پھر آپ لوگ کبھی دل پہ مت لیجیے گا کہ ہمیں کلاس کے سامنے بھری کلاس میں سنا دیا. یہ بھری کلاس کوئی اجنبی اور غیر نہیں، یہ فیملی ہے آپ کی، ٹھیک ہے؟ چلیے تو مان درس می نویسم، تو نامے می نویسی، تو تکلیف می نویسد، ماں درخواست می نویسیم، شما نامه می نویسید، آنها درس می نویسند. سمجھ میں آیا؟ آج کے لیے اتنا کافی ہے. مائک بند کر کے بات. بہت صحیح. ایف نقوی، کتنی غلط بات میں آپ کی آوازیں آ جائیں، ایسے خیال رکھنا چاہیے، ٹھیک ہے؟ میں پہلے بھی کہتا ہوں، ہاں یہ چیز شاید آپ کی کلاس میں ابھی تک نہیں بتائی ہے، بتا دوں. کبھی بھی آپ کے گھر میں کوئی شور ہو، شرابہ ہو تو الگ ہٹ جائیے جی. اور اگر ایسا کوئی مسئلہ ہو تو مائک بند کر لیجئے، کیونکہ ہو سکتا ہے پتہ نہیں کیا ہو جائے. میں اکثر کلاس میں کہتا ہوں کیونکہ جس گھر میں بہنیں پڑھ رہی ہوں بھائی شرارتی ہوتے ہیں، بہنوں کو ستاتے ہیں. نے کچھ کہہ دیا ریکارڈنگ میں آ گیا تو کیسا لگے گا؟ یا مثال کے طور پر شوہر آ جائیں، انہیں حق ہے نا کچھ کہنے کا،
اور وہ کوئی ایسی بات کہتے ہیں اور وہ ریکارڈنگ میں آ جائے مثلاً. ٹھیک، ثواب بھی ہے حالانکہ ان کا کہنا، لیکن ریکارڈنگ میں آنا تو صحیح نہیں ہے نا. اور یہ تو چلو چل وہ ہے، لیکن رنگ برنگی کوئی آواز اگر دھوکے میں آ گئی، ایسا ہو چکا ہے، سمجھ میں آ رہا ہے نہیں؟ بلے آغا. ایک دفعہ ایک کسی کا مائک آن رہ گیا تھا اور وہ کہیں کی آواز بلند آواز سے نکل گئی کہ کہیں سے وہ ریکارڈنگ میں آ گئی تھی، اور میں نے صرف دھیان دیا، کسی کو دھیان بھی نہیں تھا. پھر کسی نے دھیان دیا تو ریکارڈنگ کاٹ کے مجھے بھیج دی وہ. تو پتہ نہیں کس کی کہاں سے ڈکار نکل جائے. آپ لوگ ذرا خیال رکھا کیجیے، ہو سکتا ہے کوئی بھائی آ کے شرارت کر دے کوئی ایسا، کیونکہ یہ بھائی لوگ لڑکے لوگ کرتے ہیں ایسی حرکتیں. تو مائک اسٹیم یا باتیں جب بھی کریں تو مائک پہ پہلے توجہ رکھیں. کیا میں کچھ کسی سے بات کر رہی ہوں یا کوئی بات کر رہا ہے، میرا مائک تو آن نہیں ہے. سمجھ میں آ رہا ہے نہیں؟ بلے آغا. یاد رکھیے گا، ٹھیک ہے. انشاءاللہ. ڈکار کی آواز بہت سی منہ سے کے علاوہ کہیں اور سے بھی نکل جاتی ہے، تو ریکارڈنگ میں آ چکی ہے ایک بار، لہٰذا ذرا خیال رکھیے گا. بڑی پھر عجیب سا لگتا ہے، کیونکہ چاہے بھلے ہی وہ کوئی ہو لیکن ریکارڈنگ میں اگر آ جائے آواز مثلاً تو. اور ہمیشہ یاد رکھیے گا کہ کیمرہ اگر کسی کا آن ہو جائے دھوکے میں تو مجھے ضرور بتا دیں کہ میرا کیمرہ دھوکے میں آن ہو گیا. ہو جاتا ہے کبھی کبھی، تو میں دیکھ لوں گا کہ ویڈیو میں ریکارڈنگ میں تو نہیں آیا، تو میں وہ ویڈیو اپلوڈ ہی نہیں کروں گا. لیکن اتنا یاد رکھیے گا جیسے اسٹیم یہ ریکارڈر جو ہے یہ کمپیوٹر کا وہی چیزیں ریکارڈ کرتا ہے جو اسٹیم اسکرین پہ آ رہی ہے. اسٹیم اسکرین پہ کیا آ رہا ہے؟ بورڈ آ رہا ہے. آپ اور بورڈ. میں آپ کا اگر کسی کا کیمرہ بھی آن ہو جائے تو وہ ریکارڈ میں نہیں آئے گا. ریکارڈ میں جب طریقے سے ہوا ہو اور یہاں پہ کسی کا کیمرہ آن ہو جائے، یا یہ کتاب دکھ رہی ہے، کتاب آئے گی، آپ کوئی نہیں آئے گا. کبھی ایسا کوئی میٹر ہو جائے، پھر بھی اگر ایسے ہو اور کسی کا کیمرہ آن ہو جائے ریکارڈنگ میں آ بھی جائے تو مجھے فوراً بتائیے گا. میں چیک کر کے اس ویڈیو کو اپلوڈ ہی نہیں کروں گا. ٹھیک ہے. بلے آغا. وصلی اللہ علی محمد و آلہ. خدا حافظ. خدا حافظ سر. خدا معید باشید، مراقب خودتان باشید. خدا نگهدار شما. خدا حافظ. خدا ممنون. زنده باشید. خدا حافظ.